በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ከእግዚአብሔር አቦናን ከጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ጸጋና ሰላም ንአኻትኩም ይሁን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን በመንፈስ ቅዱስ መንፈሳውያን ተባሂልኹም ዝተሰምኹም ውሉድ አምላኽ ክርስቲያን እንኳዕ ንጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብርሃነ ልደት ኣብጽሐኩም። እዚ ካብ ቃል ኣዋዲ መንፈሳዊ ቴሌቭዥን ብመደብ ቋንቋ ትግርኛ ዝመሓላለፍ መንፈሳዊ ትምህርቲ እዩ። ሓውና ዲያቆን ደስታ ጸሎት ክጅምረልና እዩ። ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ሓደ ኣምላኽ እግዚኣብሔር ነመስግነካ ኣለና። ስለ ኩሉ ነገር ተመስገን ኣምላኽና። ኣብዚ ፍሉይ ዝኾነ ናይ ልደት በዓልኻ ናይ ጎይታ የሱስ ክርስቶስ በዓል ስለ ዘብፅሓና ብጎይታ ብኢየሱስም ነመስግነካ ኣለና። ክብሪ ንበይንኻ ይኹን እግዚኣብሔር ኣቦ። ሕዚ ድማ በቲያሉ ኾነ መንፈስኻ ብመንፈስ ቅዱስ ሓይሊ ክተበርትዐናን ክተምህረናን ብጎይታ ብኢየሱስም ጸለና። ድንቂ ኣምላኽ ንስኻ እግዚኣብሔር ኣቦ በቲ መዘክርታ ንገብሮ ናይ ልደት በዓልኻ ህዝብና ኩሉ ሰላም ፍቕሪ ክበዝሐሉ ብጎይታ ብኢየሱስም ጸለና። ክብሪ ንበይንኻ ይኹን በቲ ብጣዕሚ ትፈትዎ ወድኻ ብጎይታ ብኢየሱስም ኣሜን። ሎሚ ኣብ ቤት ዳዊት መድሓኒት ክርስቶስ ጎይታ ተወሊድልኩም ኣሎ። ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 11 ብዛዕባ ልደት ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምስ ሓውና መምህር እዮብን ሓውና ዲያቆን ደስታን ክንዘራረብ ኢና። ብሓውና ዲያቆን ደስታ ክንጅምር ኢና። ልደት እንታይ ማለት እዩ ዝብል ሓውና ዲያቆን ደስታ ንእሽተይ ከብራርሀልና እዩ። እሺ፣ ክብሪ ንኣምላኽ ይኹን። ልደት ማለት ክንርኢ ከለና ልደት ማለት ምውላድ ዝብል ትርጉም እዩ ዘለዎ። ብፍላይ ድማ ብትግርኛ ቋንቋ ክንርኢ ከለና ልደት ምውላድ ምውላድ ክንርኢ ከለና ድማ ብፍላይ ናይ ምውላድ ዘርኢ ዘለዎም ብዙሓት ፍጥረታት ክዋለዱን ክባዝሑን ከም ዘለዎም እግዚኣብሔር ኣብ መጀመርያ መፅሓፍ ኣብ ኦሪት ዘፍጥረት ይነግረና። ስለዚ ኣብ ኦሪት ዘፍጥረት ክንርኢ ከለና እቲ ናይ መጀመርያ ምውላድ ኦሪት ዘፍጥረት መራፍ 4 ቁፅሪ 1 የርእየና ወዲ ሰብ ከመይ ገይሩ ምውላድ ከም ዝጀመረ። እግዚኣብሔር ኣምላኽ ንሰብ ምስ ፈጠሮ ልክዕ ክዋለድን ክባዝሐን ምስ ተዛረቦ ኣብ መራፍ 4 ከምዚ ይብል። ኦሪት ዘፍጥረት መራፍ 1 ክንርኢ ከለና ኣዳም እቲ ናይ መጀመርታ ሰብ ከምዚ ይብለና፣ ኣዳም ድማ ንሰበይቱ ሄዋን ፈለጣ እሞ ጠነሰት ንቃየል እውን ወለደት ብረድኤት እግዚኣብሔር ወዲ ረኺበ ድማ በለት። ስለዚ ናይ መጀመርያ ልደት ማለት ምውላድ ምብዛሕ ዝብል ትርጉም ኣለዎ ማለት እዩ። ናይ መጀመርያ ሰብ ድማ ኣዳም ካብ ሄዋን ሰበይቱ ናይ መጀመርያ ዝወለደቶ ቃየል ከምዝ ወለደት ብዛዕባ ልደት ይምስክረልና ማለት እዩ። ስለዚ ልደት ማለት ምውላድ ምብዛሕ፣ እንስሳት ክዋለዱ ይኽእሉ እዮም፣ ተክልታት ክዋለዱ ይኽእሉ እዮም፣ ወዲሰብ እውን ክወልድ ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ ናይ ልደት ትርጉም እዙ እዩ። ናብቲ ናይ ሎማዓንቲ ናይ ልደት በዓል ክነምፅ ከለና ድማ ኣብ ማቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 18 ከምዚ ይብለና፣ ጎይታ የሱስ ክርስቶስ ካብ ሰብ ልክዕ ከም ዝተወለደ ክነግረና ከሎ ወይ ድማ ምውላድ ስለ ልደት ክነግረና ከሎ ማቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 18 ከምዚ ይብል፣ ልደት ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ከምዚ እዩ። እንኦ ማርያም ንዮሴፍ ተሓፅያ እንተላ እንተይተቃረቡ ብመንፈስ ቅዱስ ፀኒሳ ተረኸበት። ሕፁያ ዮሴፍ ግና ጻድቅ ስለ ዝነበረ ብሕቡእ ክሓድጋ ደኣ ሓሰበ እምበር ክገልጽ ኣይደልየን። እዙይ እናሓሰብ እንተሎ እንሆ መልኣኽ እግዚኣብሔር ብሕልሚ ተረኣዮ ከምዚ ድማ በሎ፣ ዮሴፍ ወዲ ዳዊት እቲ ካብኣ ዝውለድ ብመንፈስ ቅዱስ እዩሞ ንሕፂትካ ማርያም ምውሳዳ ኣይትፍራሕ፣ ወዲ ክትወልድ እያ ንሱ ንህዝቡ ካብ ሓጢአቶም ክድሕኖም እዩ እሞ ስሙ ኢየሱስ ክትብሎ ኢኻ ኢሉ ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ልክ ከም ሰብ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ከም ዝተወለደ ይነግረና ማለት እዩ። ስለዚ ናይ ልደት ትርጉም እዙ ይመስል። ጽቡቕ፣ እግዚኣብሔር ይመስገን። ስለ ልደት ሓውና ደስታ ኣብራህር ይልና ኣሎ። ካብዚ ብምቕፃል ድማ ምስ ሓውና መምህር እዮብ በዓል ልደት ናይ ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ነኽብር ብዝብል ሓውና መምህር እዮብ ከብራርሀልና እዩ። በዓል ልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስን ነኽብረሉ ምኽንያት እቲ ዝተፈጸመ ቅድሚ 2000 ዘመናት ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብጋህዲ ናብዚ ዓለም ዝመጸሉ ዋና ምኽንያት እንሪአሉ እዩ። እንኽብረሉ ምኽንያት ንሕና ምውላዱ እንዝክረሉ። ሰባት ገሊኦም
جنا خولدی رام نزیس بای سبات نانو تولید الله این نه اینا نمیسکر الله مزلنا این دگناد ما تولید این نه بس رو برهن نام مدر متیو این نه اینا نخبره آم مدر متیو این نه نخبره نود راح زی کناد ما عمل بناون کولد می انتی این نه نخبر نذکره نستاوسه عمل بناوی تنها یسوع کریستوس لیدتو عبیتو سألتو موتو تنسايو نذكر اللو ساعتي خونا اللو مالاتي سلازي مولادو ندعر نذكر كوينا عامل بناز تولد قويتا يسوس كرستوس فتاميو انري اللو ساعتي مو النخبر اللو مخنيات نمذكارن نمستواسن كاود ما اوشتنا وحكي قويتا يسوس كرستوس توليد دايتو ولدن انرقا قطع اللو منقديو يوتي بعال كوابرا مخنيات قويتانا يسوس كرستوس النخبر وزلنا صبو حونا ممر ايوب لده ناي لده تبع على نمتاي كم نوعلو بعد لده نمتاي كم نوعلو امهيرنا لو بعد لده نخورو لو مخنيات ان احنا داغم لده توليدنا دو نا لا ناستاوسنا نا غويتانا يسوع كريستوس توليدو مخانو نا انا كم استولد ان احنا داغم لده توليدنا دو نابلنا نذكرولو نستاوسولون بعد مخانو نجيرنا له كاوب مسأل مسحونا على استار ما قلت أنا من حين أيس كرسوس نمت هاي توريدو زبل دما مسحونا على استا كنا نجا جرينا الشيء كبرين عمل غيهم قلت أنا أيس كرسوس نمت هاي توريدو كم خلنا ثلاث نمت هاي نزل حتى نملاسيتي عدلت هاي ونزله هذا قوي تيس كرسوس قبل قاس مرافقلة أطار وعته خمس سردين أجر النايو زي ما يوسف كاب بيت داويت كاب علي تونس لازم نبرة كاب جريلا كاب كتما نادريت مستعدني ساز نبرة حسويت مريم نبي هدا بيت ليهم نبت بار كتما داويت كم زجاب ديا أو أنت لو دم أطول دل طول دل ساعات بس أحب بخوري وداد ما ولدت بجرات وانت قلدته أفتم حدا رجاي سفر سردين ورم دم أفتم كفتي أدرك صوته يبلنا. ثلاثة قوي تايس كرستوس سب مسيل خمس ولدة وسب خوين خمس ولدة يزار من نامز حول اسمه. ثلاثة نمت أي توري قوي تايس كرستوس. تنام جم مريات أيو عفي بسراتيو. تنام جم مريات قوي تايس كرستوس التوري دلو عفي بسراتيو. أطر عسرت كم خلنا لوك اسم رعف خلته خمس يبلنا. اتمال أخدم ما إنه نخلو هزب زخون عفي حجوس أبسركم اللهم أي تفرحوا. سلازت نامه جمر عوی بسراتی گویت عالی ورد دلو. بزیم خنده تو متهای بلند نه لومی مدحن نسون کرسوس گویت. افکت ما داوید تولید لقمه الله ایبل. سلازت گویت های کرسوس تولید لقمه الله. زیبک الله عتاس عفون نبر نرکنبر کمتری دست توریدو توهایلو نگر مولادی خانه مالاتی. حدسه کولر خلّم. اگر توریدو توهایلو این گرالی. هزان توریدو ولع توریدو. وين ما حنت أي توريدو توارين قر سمت حالي الوصلو نايجوي تاني رئيس كرسوس مولارجن توريد لخ ماله منسو تجوي تازو خنا كرسوس متحين توريد لخ ماله لا توريد لخ ماله كبار خلا نعنا كبل دا توريد نبر منسو أفز عالم زي كنبر أفز عالم زي كمالس أفز عالم زي بالي عساتي نيرو مويتو تقاويرو لتف سبب يا خواني توريد مالتي جوي تازي لا توريد لخ ماله إذا نزل توريدو تخنو تايل خنلا توريدو ين برلا مالتي نوير لما يموت الله توريد لهم ولا جن طبعا لو مالتي نعنا كبريد أتوريد نبر نوع الكبري هون توريدو لازم توريد لهم الله يبلنا نامي جمرة نامي جمرة توريد لهم كبير خالد هاي مالتي بسرعتي عبي حجوسي أبسأل ما تنبر هزبي أب حزن النبر هزبي أم سلع النبر هزبي أم في الليل النبر هزبي بسرعت حجوس توسير الله سلمة ويتهيس كرسوس مولادي مالتي تخال أي تأي مرحنيت يبلنا أو تحسر تحرك خلنا مرحنيت ويدما مدحن يبلنا زي لما لك مستسمت تحازيو هذ بقول لك مدحن لخيل يسوس مولاد مالت مرحنيت توري لهم عالمنا ويدما تعالم زيا أبو لي كده كنا خلنا زمن فدا زمن كنا نور اللي لازم مرحنيت اللي ترى خال مالتي أبز مرحنيت اللي ترى خال عالم زي لما قويتا مرحنيت خوين توريجو زاوري مسكن مرحين تعال تسألنا له مرحين تخون توريدو قلت هاي سكرسوس يوهانس وجي مرحب حدا قطعت شعنتي إنه تنا عالم كله حتى
زرح ناكزاهر بقى يبلنا لذي عالم كله زرح مرات مرحانيت مرات ناكزاهر بقى مرحانيت تخلي كر خلنا ما قويتا يبلنا قويتا لذي يسوع كرسوس قويتا كوني توليد مالتي نا يسوع كرسوس مولاد تومتا قويتا قويتا أرس أنا هزبي قويتا أرس أنا أباقى يبلنا في الإسياس مزح كر خلنا قويتا أرس أنا أباقى هزك إلهم خم ينبنيرو إنه أباقى عقوا أساسين ينمو أنا قواسا خوينا بعليك حلون يا يبلنا قويتا يسوع كرسوس حيا وايل خوينا قويتا خوني موزي مالت قويتا توليد لكم والله يبلنا تخالي ملكت مرحان خوني قويتا يسوع كرسوس توليدو ما يسوع كرسوس مولاد ملكت مرحاني قطرية عثر تخلت كن خلنا قواسا مرافق خلت قطر عثر تخلت خمزي يزبل ملكتو قاعة يبلنا لو مين مدح النسوين كرسوس قويتا أفكت ما داوي توليد لكم والله مسبلا ملكتو قاعة زيه لنا. لذا نقول هاي كرسوس مولر نز عالم ذات أي حدش لقنا ملكتي مالتي. لذا إيسا يسمع رف شو عطوا وعطت رعت لمها. قويتها أبو علي زابير ملكتك هو كميرو. دنقل كا قويتها خمس تولد ينقر النعم مالتي. لذا قويتها هاي كرسوس مولر تعي ملكت. يخونا ملكت مرحان. نزيك ري خلاتي شو ما قلنا زنا برا سموان كن خلنا أوت رسالة سير وعطي نهرينا يا خوينا. خمزي لنا بس لك قويتا يسوع كرسوس عفوا عدو أو كده سرنج المريم تحرفوا مصر أيها السمون خمزي لي زارم نيرو سمون كع بارخهم ننو مريم دما إنه زهس أنزي أب إسرائيل نبزحات مخنيات مودعمون متنسأمون كمون نزك أمو ملكة خوينو تشيمو إيو لنا ملكة خوينو لازم قويتا يسوع كرسوس مولادو نتهم نجزي أبي زي خطر سات مودعميو نتهم نجزي أبي رزق تروه مرحين تيرام زقبل ورد ما تعي ملكتي نعم مرحان ملكت مالتي لازم قويت هاي سمولاد نعم تفقت ملكتن نعم مرحان ملكتني نزي أمان وين نعم تفقت ملكتي نمن تاي نار رئيس لازم أمان وين مالتي نار رئيس زي أمان وسواس ده خلنا نعم تفقت ملكتي تهم زي أمان وخلهم جن نعم مرحان مخنات لما خون الله نعم قويت هاي سكسس لدت ملكتي زي بس مي بارخ تخلي نعم ورد أتا تعيو ما قويت هاي سكسس مولاد تقوم تعيو حدا نعم زي غير كبري كبر أملاخيو أب سمايات أب أريم كبر أملاخيو أم در دماء سلاميو أم در سلام زخون اللي مخنات دماء نايسة سبق أفغاد المخاني سب كم دليتو زمالة لسول أفزي نورو للزمن سب بسألمات زمالة لسول أفل نورو للزمن قويت هايس كرسوس ملكت مرحان خوين بممسو سبات سلام رخيو ندر سلام رخيو زير ما أغطري عسة تربعة كرن رخلنا كبرن إجزاءهير أباريام سلامون أمدري نسوون سبوا فقاد يخون يبلنا إجزاءهير سمي بارخ لذي نسبات سبوا فقاد ينقوت هسكت سمولات سؤال طالما زي ولد توليد مالت يخوني نعنا نسبات سبوا لخونا أكيرة سبوا لخونا فقاد سبوا لخونا هوت كن مالس زجرنا ينقوت هسكت سمولات كبرنا أسمعتي ملأت خلنا ودمع قويت هاي سمولادو تخونهم يوم تحقق سميم مالتي لذي إجزاءهير كبر يخون أسمعت كبر يخون أمد الرما سلام تعالوا نايو قويت هاي سكرسوس مولاد زيتهم زاوير سمي بارخ زاوير يمسكن أنا أيوس أنا قويت أنا مرحين أيوس كرستوس لدت يب بسراتيو عبي بسراتيو إلنا حاونا دستا سلازي بسرات لدلي اللي من تايو بسرات لدلي الخونة لش أن أنا جرك هلا خلايو سلاز عالم أفتح أن أطلو سبات لك سبات مدحان سينوم أفتح أن أقول له ساعات عوي ناي بسرات ناي برهان بسرات ناي هيوت بسرات تولي دلنا إجزابير مسجن سلازي ناي قويتنا مدحاننا يسوع كريستوس لدت كم ناي مانم لدت وي كم ناي سب لدت ليخوانا بسرات ويكعب برهان نهيوت بسرات نهيوت برهان مدحانيت لخوانا لداتيو مالاتيو كابزي بمقزال مس حاونا ممهر ايو دوما نا ايسوس كرستوس لدات ابولي كدانن حدش كدان حدش كدانن انتا يمثل لبن كنزرا ربينا يعني لي اكزابيري مسكن كاب ناي قويتانا يسوس كرستوس مولاد عبولي كدان خلانا اكزي أفهير سماين مدرن فطيرو كلو مسودة تما بقس مخنياتو كاب أوري زفترة معراف سلسة قطري أستر تحموشتين عن رخبو
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ተወሊዱ? ስለዚህ አቡል ኪዳን ዘሎን ራአዮሞ ምክንያት መውላዱ መምህር ዲያቆን ሐውና ደስታ በሰፊሕ ገሊጹ ወዩ። ሕዚ ድማ ምክንያት ካብ ገለጽና ሕዚ ድማ አቡል ኪዳን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክውለድ ቀንድ ምክንያት ዝኾነ ውድቀት አዳምን ሔዋንን ማለት እዩ ውድቀትና እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብ ልደት መምጽኡ ምክንያት ቁጥር 14 ሽዑ እግዚአብሔር አምላክ ንትተመን እዚ ስለ ዝገበርካ ካብ ኩሉ እንስሳት አራዊት ምድሪ ርጉም ይኹን ብኸብድኻ ኺድ ኩሉ ዘመን ህይወትካ ድማ ሓመድ ክትበልዕ ኢኻ ኢሉ። ቁጥር 15 ኣብ መንጎኻን ኣብ መንጎ እዛ ሰበይትን ኣብ መንጎ ዘርእኻን ኣብ መንጎ ዘርአን ጽልኢ እተክል ኣለኹ ኢሉ። ስለዚ ንሱ ርእስኻ ክቕጥቅጠካ እዩ ንስኻ ድማ ሰኾንኡ ክትነክስ ኢኻ ኢልዎ እዩ። ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቀንዲ ምውላዱ ኣብ መንጎ እግዚኣብሔርን ኣብ መንጎ ደቂ ሰባትን ዝነበረ ጽልኢ ብተስፋ ቃል እግዚኣብሔር ብዝሃቦ ተስፋ ቃል ካብታ ሰበይቲ ዘርኢ ዝውለድ ዝብል ተስፋ ብሉይ ኪዳን ንርኢ። ካብኡ ድማ ኣብ ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 7 ቁጥሪ 14 እቲ ሰፊሕ ትንታነ ዝህቦ ተስፋ ኣቦታትና ብግልጽ ተነግረሉ እምበር ብምስጢር ተነግረሉ ብዙሓት ኣለዉ። ኣቡል ኪዳን ጎይታ የሱስ ክርስቶስ ኣብነት ኮይኖም ሂወቶም ምስ ጎይታ የሱስ ክርስቶስ ዝመሳሰሉ ኣለዉ። ግን ብዛዕባ ልደት ካብ ንዘራረብ ስለ ዘለና ኣብ ኦሪት ዘፍጥረት 3:15 ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 7 ግልጽ ዝኾነ መልእኽቲ ኣለና። ስለዚ እግዚኣብሔር ባዕሉ ምልክት ክህበኩም እዩ፣ እንሆ ድንግል ክትጸንስ እያ ውድ እውን ክትወልድ እያ ስሙ ድማ ኣማኑኤል ኢላ ክትሰምዮ እያ። ስለዚ ድንግል እትወልዶ ቆልዓ ገና ቅድሚ 700 ዓመት ብቕድም እግዚኣብሔር ኣብ ዘፍጥረት ዘሎ ዕላምኡ ገሊጹልና ኣሎ ንነዊሕ 7 ዓመታት ድሓር ድማ ቅድሚ 700 ዓመታት ድማ ኣብ መንጎ 750 ዓመታት ድማ ትንቢተ ኢሳያስ ድንግል ክትጸንስ እያ ውድ እውን ክትወልድ እያ ስሙ ድማ ኣማኑኤል። ኣማኑኤል ድሓር ክንሪኦ ኢና ምስ ሓድሽ ኪዳን ክነዛምዶ ከለና። ግን እግዚኣብሔር ዝለኣኾ ውዱ ቅድሚ መልኣኹ ግን ነቢያት ኣዝዮም ይዛረቡ ነይሮም፣ ምምፅኡ የብስሩ ነይሮም፣ መዓልቲ ዘመናት ይቆፅሩ ነይሮም። እና እስቲ ናብ ትንቢተ ሚክያስ ድማ ንረኸድ። ሚክያስ ድማ ምዕራፍ 5:2 ምስኡ ኣተሓሒዝና ክንሪኦ ኢና። ድሓር ናብ ሓዲስ ኪዳን ምስኡ ከመይ ገይሮ ከም ዝተሓሓዝ ክንሪኦ ኢና። ኣቲ ኣብ ምድሪ እፍራታ ዘለኺ ቤተልሔም ንስኺ ካብተን ኣብ ይሁዳ ዘለዋ ኣእላፍ ዝነኣስኪ ኢኺ ትውልዲ ካብ ጥንቲ ካብ ዘለዓለም ዝኾነ ኣብ እስራኤል ገዛኢ ክኸውን ዘለዎ ካባኺ ክወፀልኪ እዩ ተባሂሉ ትንቢት ይንገር ነይሩ። እስቲ ናብ ወንጌለ ማቴዎስ ንኽድ ሞ እዚአን ክልቲአን ከመይ ጌርና ኢና ክነተሓዞ ኣብ ሓድሽ ኪዳን እዚ ትንቢት እዚ እናተፈፀመ ብሓቂ ፍፃመ ዝረኸበሉ ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 1 ብዛዕባ እቲ ኣማኑኤል ዝብል ትርጓሚኡን ሚስጥሩን ክነግረና ከሎ ኣብ ሚክያስ ድማ ዘሎ ምዕራፍ 2 ክርኢና ቅድም ግን ምዕራፍ 1 ቁፅሪ 15 ቁፅሪ 22 ንረአዮ ነዊሕ ታሪክ ስለ ዝኾነ። ስለዚ ኩሉ ዝኾነ ድማ እቲ እግዚኣብሔር ብነቢይ መዓዝ ኣብ ኢሳያስ ማለት እዩ እንሆ ድንግል ክትጸንስ እያ ውድ እውን ክትወልድ እያ ስሙ ከዓ ኣማኑኤል ክበሃል እዩ ትርጉሙ ኸ ትርጉሙ ድማ እግዚኣብሔር ምሳና እዩ ኢሉ ዝተዛረቦ ምእንቲ ክፍፀም እዩ። ቅድሚ ነዊሕ 1000 ዓመታት እግዚኣብሔር ብነቢያት እተዛረቦ ፍጻመ ረኺብሎ ማለት እዩ። መዓዝ ትሽዑ ጎይታ ክውለድ ከሎ ድንግል ክትጸንስ እያ ዝበልናዮ ወድ ክትወልድ እያ
سمو دم امانئل كتسمي ايا سمو امانئل ترقمو اغزابير مسانا موخانو ونجل ما توسن تنبيت اسايا سنتما عراريوني امالتيو سلازي ابو لكيدان تنبيت تنقيرو او حديث كيدان دم فت امرخيبو اغزابير يمسكن يخون ايديو سلازي تنبيت ابو لكيدان زنابران او حديث كيدان كنمت اخونا نازي ايو اب ميكياس مقراف حموش تقوزر خلت تزرقنا ايو دم ماتيوس ونجل معرف كلتا ونجل ماتيوس معرف كلتا وزر حموشتا بسفيحو كلت زخونا ملكتا ومدرنا ايو اما نقوبو لكيدان حدش كيدان ناي نوح امتات زمنات فلالاي والا انتحلو او قطري معرف كلتا قطر حموشتا قنا قطر شدشتا تتحيزا نساتهم كا اتي بتليهم مدر يهودا نهزو اسرائيل زحلو نقص كاباخي كواتس ايومو كاب نقستات يهودا كتو ايتن اسني خزبل منيلو بنبي مكياس التسحفة مالتيو بنبي تسحفو سلازلو عبيتي ليه مدري يهودا ايو بلو قويتانا يسوس كرستوس ام مدري يو عبيتي ليه يهودا كم زولت كلتيو التحيزنا نريقو لنا كم من ايتن اسنخي كابتن ابي هودا زلو كتما تايتن اسنخي بيتليهم نشتين بزح كفتت زلو بوتايا زيت فوتو بوتايا اجن مدحاني توليدو بالدعم استتحز ايو اغزابير مسكن اغزابير ابو لي كيدان زتنبي والنبيات ام حدش كيدان فت امرخيبو ازي انا نريو سمو دما امانئل كتسمي ايال سبل عبي نغريو امانئل مالت اغزي افير مسانا مالتي بحق دو اغزي افير مسانا علدو بلومي لدت نخبرو زلناسي لافتوانا على كبابران دينا نمت سلازي لدت ويتانا يسوس كريستوس كنا خبر كلنا امانئل زبل اغزي افير مسانا مخانو اب حدش كيداني نارخيبنا يا زلنا تنبيت اسايياس كن نوح زمانات انتايلو نيرو دنجل كتنس يا ودون كتولد يا سمو دما من كتبلو يا امانئل كتبلو يا سلازبله سلازي امانئل مسا امانئل مالت اغزي افير مسانا مالت يو اغزي افير يمسكن سلازي بيت ليهم دما كاب كلنا اينا اساتن نمنتاي نغوس غويتا سخونه من كريستوس توليدو سلازي كاب بيتي ليهم زنئس يوداتات عبيت كتماتات اينا اسات النقوس كاب اتوليدو سلازي قويتانا يسوس كريستوس كم تحفتنا زبالتو مولاد قويتانا يسوس كريستوس كم ذكر كلنا لومي او وشتناخ لدات داقم مولادنا داقم مخبارنا قويتانا يسوس كريستوس كم ذكر لنا بعالة كوابرا بزوح كيزي مبلع عن مستاين درح زي كون اسي نقوس قويتا زخونه ابي ابيت ليهم توليدو كابتن نايهودا كتماتات زن اسكي كون كنيخي سلازي قويتانا يسوس كريستوس ابل بنا نقوس قويتا قويتوت خوينو كولد نقوسنا خوينو قويتا خوينو كخبرن كنخبرن زقبا اوشتنا ايو لدت بيت ليهم نذكرو زلنا سلازي ابيت مبلع ويدما افت دم بكولد كلو لومد ما اغزابير مسكن اب لبنا كولد الله منيسو نغوس منيسو غويتا نايمنتاي نايهوتنان ناي كلونا ابرانان كمتي حفتنا اما جمرتا زرنا يو يمسراچ يمتي خنيد يمسراچ سلازي يمسراچ نابلو تنبيو نبيات كن فصام رخيبو ماس لومي نذكرو زلنا لدت غويتانا يسوس كريستوس باكل تولدلو يو كاود ما بمنفس نحن عاد ما وشتنا كولدي غبا يكبل زدلي يغني لي مهر ايوب اغزابير يباركك اغزابير يمسكن امانئيل اغزابير مسانا احد حدنا حيوت اغزابير علدو زي اخذكم زو كريستيان طياقك حدكمو قبل معلتي قبل بنا زي تولدت نيرو قبل بنا نكولد اغزابير يردنا امين سلازي امانئيل مالت اغزابير مسانا اغزابير مسانا كبال خلو اقوننا دي كفل اي خوني قبل بنا كولد مسانا كنبر سرحنا كسرحلنا مدحانيت بيزا كخوننا مالتيو
ስለዚህ ኩላህና ናይ አማኑኤል ለል ትርጉም መብዛሕቲና ንፈልጦ ብኻሊ እዩ። አማኑኤል ልኻ ስምሰብ ክፅዋዕ ይኽእል እዩ። አማኑኤል ልብል ግን ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብቸኛ ስም እዩ፣ በይኑ ክፅውዐሉ ልግባእ ስም እዩ። ስለዚ ትኩረት ሂብና ተገዲስና ክንሕዞ ልግብአና ስም እዩ። ካብዚ ብምቕፃል ምስ ሓውና ዲያቆን ደስታ መድሓኒት ዝኾነ ክርስቶስ ጎይታ ተወሊዱልኹም ኣሎ ተባሂልና ተወሊዱልና ኣሎ፣ እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ክርስቶስ ጎይታ ክርስቶስ መን እዩ? ኣብ መፅሓፍታ ኢሉ ንረክብ ወዲ ተወልዲ ኢኺ ስሙ ድማ ኢየሱስ ክትብል እየ ኢኺ ንህዝቢ ኩሉ ካብ ሓጢአቶም ከድሕኖም እዩ እሞ ይብል። ስለዚ ኢየሱስ ማለት እንታይ ማለት እዩ ዝብል ድማ ምስ ሓውና ደስታ ክንፀንሕ ኢና። ክብሪ ንኣምላኽና ይኹን። ሕዚ ድማ እቲ ዝተወለደ ህፃን ትወለደና ንዓና ተወሊድኹም ኣሎ ተባለና ብስራት ኢየሱስ ተባሂሉ ተሰይሙ እዩ። እቲ ኢየሱስ ዝብል ስም ካበይ መፅኡ? ንምንታይ ኢየሱስ ተባሂሉ ዝብል ክንርኢና። እግዚኣብሔር ስሙ ይባረኽ። ኣብ ዓድና ይኹን ኣብ ካሊእ ከባብታት እቲ ህፃን ክውለድ ከሎ ይኹን እቲ ስም ዝወፀ ወይ ድማ ገና ከተወለደ እውን ስሙ ዝወፀ ተራእዩን ተሰሚዑን ኣይፈልጥን። ድሕሪ ሕዚ እውን ክኸውን ኣይኽእልን። ምስ ተወለደ ብዙሕ መዓልትታት ምስ ገበረ እዩ ስም ዝወፀ መን ንወለ ስሙ ተባሂሉ ማለት እዩ። ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ገና ካብ ብስራት ጀሚሩ ክብሰር ከሎ እቲ ስም እዚ ክወፅእ ከም ዘለዎ እዩ ተነጊሩ። እግዚኣብሔር ስሙ ይባረኽ። እቲ ናይ መጀመርያ ንረኽቦ ኣብ ማቴዎስ ምዕራፍ 1 ቁጥሪ 21 እዩ። ከምዚ ይብለና፣ እግዚኣብሔር ስሙ ይባረኽ፣ ወዲ ክትወልድ እያ ንሱ ንህዝቡ ካብ ሓጢአቶም ክድሕኖም እዩ እሞ ስሙ ኢየሱስ ክትብሎ ኢኻ ተባሂሉ በቲ መልኣኽ ንዮሴፍ እቲ ጻድቕ ዝነበረ ዮሴፍ ዝተነገረ ቃል እዩ። ስለዚ ክውለድ እዩ ገና ኣብ ብስራት እዩ ክውለድ እዩ ተፀኒሱ ክውለድ እዩ። እታ ቅድስቲ ድንግል ማርያም ፀኒሳ ትወልዶ ወዲ ግና ስሙ ምን ክትብሎ ኢኻ? ኢየሱስ ክትብሎ ኢኻ። ስለዚ ገና ኣብ ብስራት እናሃለየ ዝወፀ ስም እዩ። እዚ ድማ እንታይ ትርጉሙ ትሕርዳ ኢልና ኮይና ንህዝቢ ኩሉ ካብ ሓጢአቶም ከድሕኖም እዩ ንህዝቢ ኩሉ እዩ ዝብለና ዓለም ኩሉ ከድሕን ዝኽእል ስም እዩ ማለት እዩ ኢየሱስ ዝብል ስም። ስለዚ ካብ ምንታይ እዩ መፅኡ? እቲ መልኣኽ ካበይ ሒዝዎ መፅኡ ንሕዳ ኢልና ኮይና ድማ ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 2 ክንርኢ ከለና ከምዚ ይብለና፣ እግዚኣብሔር ስሙ ይባረኽ፣ መን የውፅኢሉ እቲ ስም እዚ ኢየሱስ ዝብል ስም መን የውፅኢሉ ካበይ መፅኡ ንዝብል ማለት እዩ። ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 2 ቁጥሪ 9 ከምዚ ይብል፣ ስለዚ እግዚኣብሔር ልዕሊ ኩሉ ልዕል ኣበሎ ልዕሊ ኩሉ ስም ዝኾነ ስም ከዓ ሃቦ። ስለዚ ንኽብሪ ስም ኢየሱስ ኩሉ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኣብ ትሕቲ ምድርን ዘሎ ብርኪ ምእንቲ ክምብርኸኽ ንኽብሪ እግዚኣብሔር ኣብ ከዓ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ከም ዝኾነ ኩሉ ኣንደበት ክምስክር እዩ ይብለና። ስለዚ እዚ ስም እዚ መን ይህቦ ማለት እዩ? እግዚኣብሔር ይህቦ ማለት እዩ። ወይ ካብ ተራ ሰብ፣ ካብ ሊቃውንቲ ዝተባሃሉ ሰባት፣ ካብ ነገስታት ዝተባሃሉ ሰባት፣ ካብ ሓለፍቲ ናይዚ ዓለም እዚኣ ምሁራን ዝተባሃሉ ሰባት ዝወፀ ስመ ይኮነ ወይ ኣዲኡ ማርያም ወይ ዮሴፍ ወይ ካሊእ ሰብ ዘውፀሉ ስመ ይኮነ ኣብ ሰማያት ኣቦ ኣለዎ። እቲ ኣቦ እዚ ልክ ከምቲ ኣቦታት ከምህርና ከለዉ እንታይ ይብሉና? ኣብ ሰማይ ብዘየኖ ኣብ መሬት ድማ ብዘየቦ ዝተወለደ ጎይታ የሱስ ክርስቶስ ኣለዉ ይብሉና ማለት እዩ። ስለዚ ኣብ ሰማያት ዝወለደ ኣቦ ኣለዎ። እዚ ኣቦ እዚ ስም ኣውፅኢሉ ስሙ ድማ መን ሂልዎ? ካብ ልዕሊ ኩሉ ስማት ንዓሰርተ ሽሕ ልዕሊ 20 ሽሕ ዝኾነ ስም ክህሊ ይኽእል ኣብ ዓለምና። ካብዞም ኣስማት እዚኦም ግን ንላዓለ ስም ግን ካብ ሰማያት ዝመፀ ስም ንመን ተባሂቡ? ኢየሱስ ተባሂሉ ተሰይሙ ማለት እዩ። እዚ ስም እዚ ድማ ጎይታ ምዃኑ ዝምስክር እዩ። እግዚኣብሔር ስሙ ይባረክ። እዚ ስም እዚ ጎይታ ምዃኑ ኢየሱስ ልነግረና እዩ ማለት እዩ። ካሊእ ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ቁጥር 30 ክንርኢ ከለና ከምዚ ይብለና፣ ምዕራፍ 1 ቁጥር 30 እቲ ኣብሳሪ መልኣኽ ገብርኤል ምዃኑ ይነግረና እሞ ገብርኤል ከበስር ከሎ ከምዚ ይብል፣ እቲ መልኣኽ ከዓ ኦ ማርያም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሞጎስ ረኺብኺ ኢኹ እሞ ኣይትፍርሒ፣ እንሆ ክትጠንስ ኢኺ ወዲ እውን ክትወልዲ ኢኺ ስሙ ድማ ኢየሱስ ክትብሉ ዮ ኢኺ ይብለና። ስለዚ እቲ ክትጠንስዮና ክትወልድዮ ዝግበአኪ ህፃን ስሙ መን ክትብሉ ዮ ኢኺ? ኢየሱስ። ስለዚ ገብርኤል ካበይ የምፅእዎ ማለት እዩ? ካብቲ እግዚኣብሔር ካብቲ ልዕሊ ኩሉ ስም ዝሃቦ ስም ካብ እግዚኣብሔር ዘምፅኦ ስም እዩ ማለት እዩ ኢየሱስ ዝብል ስም። ስለዚ ኢየሱስ ማለት መድሓኒት ማለት እዩ። ካብ እብራይስጢ ዝመፀ ወይ ድማ ናብ ግሪክ ዝተተረጎመ
ኢየሱስ ዝብል ስም ታይ ማለት መድኃኒት ማለት እዩ። ኢያሱ፣ ኢሳያ ዝብሉ ናይ ብሉይ ኪዳን ሰባት ነበሩ ስም ምስኣቶም ተሓዘ እዩ። እግዚኣብሔር መድሓኒት እዩ ወይ ድማ ኢየሱስ ዝበሃል ስም መድሓኒት እዩ። ስለዚ ኩሉ ነገርና ክንሰርሖ ዝግበአና ብስም ኢየሱስ እዩ ማለት እዩ። ንምንታይ እቲ ዝተወለደ ህፃን እዙ ንዓና ክብል ስለዝተወለደ ስሙ ድማ ንዓና ክንጥቀመሉ ዝተዋና ስም እዩ ማለት እዩ። ንዚ እውን እዩ ጴጥሮስ ክናገር ከሎ ኣብ ግብሪ ሓዋርያት መራፍ 4 ቁፅሪ 12 ከምዚ ይብለና፣ ምድሓን ብኻሊእ ብማንም ከቶ የለን፣ እቲ ክንድሕነሉ ዝግበአና ኣብ ትሕቲ ሰማይ ንደቂ ሰባት ዝተዋህበ ስም እዚ ጥራሕ እዩ ሞ ይብል። ክንድሕነሉ ዝግበአና ስም ኢሉና ክንድሕነሉ ዝግበአና ስጋና፣ መንፈስና፣ ነፍስና ክንድሕነሉ ዝግበአና ኢየሱስ ዝብል ስም እዩ ማለት እዩ። ክብሪ ንእግዚኣብሔር ይኹን። ስለዚ ካሊእ ስም እውን ኣለዎ ጌታ ኢየሱስ ክርስቶስ። ንምንታይ ኣብ ብሉይ ኪዳን ክንርኢ ከለና ብዙሓት ነቢያት ተነበይዎ ክርስቶስ ብዝብል ስሙ እዩ። ክርስቶስ ብዝብል ስሙ ንምንታይ ብዕብራይስጥ ክንርኢ ከለና መሲሕ ዝብል ስም እዩ ዘለዎ። ስለዚ እቲ መሲሕ ክውለድ ዝግብኦ ካብቲ ዘሎ ናይ መሬት ዘሎ ኣብ ምድሪ ዘሎ ሰባት ፍልይ ዝበለ ዘርክል ዘለዎ ማለት እዩ። እዚ ድማ ወዲ እግዚኣብሔር እዩ። እዚ እቲ መሲሕ እዚ ድማ ብዙሓት ሰማት ኣለዎ። ኣማኑኤል ከምቲ ዓንቶ ሓውና መምህር እዮም ዝገለጾ ኣማኑኤል ዝብል ስም ኣለዎ። ቃል እውን ተባሂሉ እዩ ኣብ ዮሃንስ መዕራፍ 4 ቁፅሪ 1 ቃል ተባሂሉ ጎይታ የሱስ ክርስቶስ። እዚ ድማ ካብ ግሪክ ሎጎስ ዝብል ቃል ዝመፀ እምበር ከምቲ ንሕና ቃል እንብሎ ዝኾነ ቃላት እንዛረቦ ይኮነ ማለት እዩ። ቃል ማለት ናይ እግዚኣብሔር ቃል ማለት እዩ። ካሊእ ክርስቶስ ተባሂሉ እዩ መሲሕ። ክርስቶስ ማለት ዝተቐብአ ቅቡእ ብትግርኛ ማለት እዩ። እግዚኣብሔር ዝቐብኦ ንምድሓን ምልክት ዝተላዓለና ጎይታ ማለት እዩ። ካሊእ ወዲ ሰብ እውን ይበሃል እዩ። ንምንታይ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወለደለዎና ዓላማ ሰብ ኮይኑ ሰብ ንምድሓን እዩ። ብካሊእ ኣበሃላ እሱ ሰብ ኮይኑ ንዓና ሰባት ንምግባር ከም ዝተወለደ እዩ ነገረና። ብቑዓት ሰባት ኮይኑና ክንውለድ ዝገበረና እዩ። ካሊእ ወዲ ኣምላኽ እውን ይበሃል። እዚ እውን ስም እዩ ከም መፀውዒ ጎይታ የሱስ ክርስቶስ መብዛሕት ክጥቀም ከሎ ሰፊሑ ኣብ ማርቆስ ወንጌል ክንርኢ ከለና ወዲ ሰብ ናዶ ይጥቀም። ወዲ ሰብ ሰዓት እዚ ከምዚ ክኾን እዩ ወዲ ሰብ። ስለዚ ወዲ ሰብ ዝብል ስም እውን ናይ ጎይታ የሱስ ክርስቶስ እዩ ማለት እዩ። እቲ ናይ መወዳእታ ድማ ወዲ ኣምላኽ ክብሪ ምዃኑ ብትንሳኤ ለበሰረና ወዲ ኣምላኽ ምዃኑ እዩ። ስለዚ ኢየሱስ ዝብል ስም ካብ ሰማይ ካብ እግዚኣብሔር ኣቦ ዝተዋህቦ እምበር ካብ ማንም ስም ይኮነ ካብ መሬት እውን ካብዚ ዓለም እዚኣ ካብቶም ብቃላት ንሪኦም ስማት ኣብዚ ዓለም እዚ ዝሓልፉ ስማት ይኮነ እሱ ሰማይን ምድርን ዝፈጠረ ጎይታ ዓለማት ኩሉ ዝፈጠረ ወዱ ኢየሱስ ተባሂሉ ዝተፀውዐሉ እዩ። ክብሪ ንእግዚኣብሔር ይኹን። እግዚኣብሔር ይመስገን። ሓውና ዲያቆን ደስታ እግዚኣብሔር ይባርኽካ። ፅቡቅ ልሙዓልቲ እንታይ ርኢና ኣለና ብዛዕባ ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ልደት ተማሂርና ኣለና። እግዚኣብሔር ይመስገን። ልደት ብተለምዶና ኣብ ሕብረተሰብና ልልመድ ናይ ምብላዕ፣ ናይ ምስታይ፣ ናይ ዳንኬራ፣ ናይ ካሊእ ካሊእ እዩ። ልደት ግን ዓብዪ ትርጉም ዘለዎ እዩ። ልደት ኣብ ምድሓን ደቂ ሰባት ዓብዪ ትርጉም ኣለዎ። ኢየሱስ ክርስቶስ ተዘይውለደልና ነይሩ ኣይምድሓና ነይርና። ስለዚ ደቂ ሰባት ንክድሕኑ ናይ ኢየሱስ ክርስቶስ ልደት የድሊ ነይሩ። እግዚኣብሔር ይመስገን። ሓውና መምህር እዮብን ሓውና ዲያቆን ደስታን እግዚኣብሔር ይባርኽኩም። እዚ በዓል እዚ ህይወትና ዝኸብረሉ ዳግም ንውለደሉ ምስ ኣምላኽ ሕብረት ንፈጥረሉ በዓል ይኹነልና። ብኻሊእ ፕሮግራም እስከዓ ንራኸብ ሰላም ኩኑ። ወስብሐት ለእግዚኣብሔር።